ها يار لڳا پيا آهيون گهر ۾ واندا ويٺا آهيون روزگار آهي ڪون ڀڄي ڀڄي ڇتا ٿي پيا آهيون ڪير ڪم ڏي ئي ڪون ٿو امان جي به رڳو جيڪو سو وڙ وڙان لڳي پئي آهي ته ڪم. ابا تون هيڏي آ هيڏي آ ته مان توکي ڪم سان لايان ٿي نه منهنجا پٽ تون سري آ. مان ڳالهايان ٿو امان امان آئي ڳالهايان ٿو ڀاڀي. اچ منهنجا سهڻا پٽ اچ. ڇا جو؟ اچ در تون هيڏي ته اچ مان ڏي ويجهو ته اچ توکي مان. ڪم ملي ويو آهي؟ پنهنجي ها هٿن سان موڪليان ٿي توکي. مون کي اها پهريان ئي خبر هئي نه امان جا هٿ جيڪي آهن ڊگها آهن. ها هيڏي اچ ٿورو سينگاريائين ته سهي نه. آفيس ۾ ڪم آهي؟ آفيس وڏي آفيس آ با تون بس تون ڇا ٿو سمجهين. اڙي امان مون کي خبر آهي نه امان جيڪو ڪٿي نه ڪٿي ڀئي ڊرڪ ڪري آخر روزگار سان لڳائيندي. او راڻل منهنجو آيو آيو ٿيو رب مون تي راضي. سڻل منهنجو آيو آيو ٿيو رب مون تي راضي. انٽرويو آ مان. ابا بس انٽرويو به ائين ٿي سمجھ نوڪري پڪي آ. ها واه واه مان پگهار گهڻي ڏيندا. ابا جي سچائي سان تون ويهندين ها سچائي سان ويهندين ته ائين سمجھ ٻه اڍائي لک مهينو ڪمائيندين آرام سان. مان ايترو ته مان سمجهان ٿو سترهين ارڙهين گريڊ آفيسر جو به ناهي پگهار. ڪميشن وميشن ڏئي ڪري آزاد ٻه اڍائي لک کڻندين. ڪميشن ڏيڻي پوندي نه. اڇا. ڏهاڙيء جي روز. ها. اهو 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 ڪاروبار مولا اهو ڪاروبار. او ميندي بجايان راڻي کي ٽايان ميندي بجايان. ٿورو پڦ کي ائين ڪيائين. هي اجي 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 ديوگن وانگر. اجي ديوگن. اوا هي وٺ، هي لٺ وٺ. لٺ چو وڙهان ڇا مان؟ نه با وڙهين ڇو تون. هاڻي مان توکي ٻڌايان روزگار جيڪو آهي نه ان کان وڌيڪ ڪو روزي ئي ناهي جيڪا مان توکي ڏسيان ٿي. ٻڌا. هيٺان ليول کان وٺي مٿين ليول تائين سڀ اهو ئي ڪم ٿا ڪن. جلدي ٻڌاء ويڻو. او ڏئي وڃڙي بندا نالي الله جي او ڏئي وڃ بندا نالي الله جي او صدقو وڃائين ٻچڙن تئون صدقو وڃائين جوڙيء تئون انڌڙو ٿي ويهي رهه روزي ئي روزي آ سڀ ڪن ٿا. هي پنڻ لاء مونکي تيار پئي ڪرين امان. ڀاء هي پنهنجو علائقو ڇڏ پرتي وڃي ويهه هتو جي ٿري پڪڙ صبح جو وڃي آخري اسٽاپ تي لهه ڀلو علائقو ڏسي اتي ويهي رهه سڀ ائين ٿا ڪن. خدا جو خوف ڪر امان هر ڪو پنهنجي ٻچن کي پڙهائي آفيسر ڪرائڻ ٿو چاهي هو چون ٿا ڪو اسان جا ڪو ڊاڪٽر ٿين ڪو انجنيئر ٿين تون وري چوين پئي ٿي وڃ پن تون. عقل جا انڌا تون ڪهڙي ايل ايل بي پاس ڪئي آ مان توکي هي اهڙو ڌنڌو ٿي ٻڌايان توکي اهڙو ڪاروبار ٿي ٻڌايان ڊاڪٽر هجي انجنيئر هجي پوليس وارو هجي جج هجي جيڪو به هجي توکان معافيون گهرندا توکان باقاعده معافيون گهرندا. ڇو؟ معاف ڪر معاف ڪر معاف ڪر معاف ڪر. ها. ها جيڪڏهن اهي نه هجن نه اڃا گنج ٿئي اڃا وڏو گنج ٿي وڃي پوء ته سال کان پوء تون ڪنهن ۾ گهمندين؟ ڪنهن ۾؟ تون نه گهمندين تون ته ڪم تي هوندين مان گهمندس گرينڊي. واه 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 معنيٰ انڌو ٿيان. انڌو ٿي اداڪاري ڪر ايڪٽنگ ڪر انڌي ٿيڻ جي ها. ڏسان مان ٿورو مان کي نالي الهه جي. ٻيڙو پار ڪيئن؟ نه ابا او نالي الهه جي ٻيڙو تار منهنجو هو نالي الک جي ٻيڙو تار منهنجو جي ڏيندين به تنهنجو خير جي نه ڏيندين ته به تنهنجو خير مالڪ ڀلو ڪندي 500 روپيا ڏي امڙ اسپتال ۾ آ دوائون وٺڻيون آهن مانکي بيمار ڪر ها. ڏيندا به هو نه. پرچو هيترو وٺي ڏينديمانء ڊاڪٽر کان کنيون ويٺو هيو. واه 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 ها. ڏسان هڪڙو منٽ او نالي الله جي. کل نه کل نه منهن تي ايڪسپريشن اهڙا هجن جو چئو ته وڏو درد آ گهر اچي کلجان وري رات جو نئين فلم ڏيکارينديسانء. ها. ها. او نالي الله جي ٻيڙو پار مولا ڏئي وڃو هزار چار سئو پنج سئو هزار جيڪو به ڏئي ٿا وڃو غريب کي ڏئي وڃو منهنجي امڙ اسپتال آ بيمار پئي آ گڙدو هڪڙو اٿس ٻيو فيوز اٿس الله جي نالي ڏئي وڃو مان پنهنجي امڙ جو آپريشن ڪيان ائين نه اڃا ٿورو رو اڃا ٿورو رو. الله جي نالي ڏيئي وڃو ادا منهنجي امڙ بيمار آ. هن جو هڪڙو ڪڙتو اٿس ٻيو ڪڙتو پنچر اٿس. ان جو پنچر ناهي چوڻو. الائيندي ڇا ماڻهو پنچر ناهي چوڻو. معنيٰ سو بيماري ڏيکارڻي آ. ٺيڪ آ. توکي پرچو مان ڏئي ڇڏيندس ڊاڪٽر کان وٺي ايندس وزير شيخ کان. ها سو پرچو ڏيکار. بس الله خير ڪندو ابا هاڻي دعائن ۾ ياد ڪر پهريون ڏينهن ڏسون ٿا ڪيئن ٿو لڳي ها. پر جاتي سهراب ملئي نه ان جي سامهون اداڪاري ناهي ڪرڻي اتي ٽاٽ ٿي گهمجي نه ته سڀاڻي وري اهو ڏسندي ويٺو هوندي پنندي. ها مان اهو مٿي ۾ سور اوچتي اچي وڃي ته پوء ڇا ڪيان ڀڄي وڃان. ها ان کي چئو مان دوا وٺڻ ٿو وڃان پيٽ ۾ سور آ. ها پوء ڏسان ڪري اها اداڪاري. ٺيڪ آ بابا ٺيڪ آ الله خير ڪندو مان پهريون ڏينهن ها پيرن تي هٿ وا دعا ڪر وا نالي الله جي ڏئي وڃ 500 او منهنجا ادا منهنجي امڙ بيمار آ او منهنجي امڙ بيمار آ نالي الله جي ٻه ٽي هزار ڏئي وڃ ادا. وڏو نڀاڳو هو، وڏو نڀاڳو هو، ٽاپ جو نڀاڳو، لاتو مانس ڪم سان ٽر چڱيو آ، سڄو ڏينهن اتي پنندو، ڪاتئون انب کڻي ايندو، ڪاتئون ڪيلا کڻي ايندو، ڪاتئون ڇا فروٽ به کائي مان ويهي رت ٿي ويندس. اري هيڏي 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 ته توکي ڏيکاريان توکي. ڇو ذليل پيا ٿا ڪيو؟ ڇو ذليل ٿا ڪيو؟ ذليل ته تون آهين اڳ ۾ ئي.